دیر سوچ شنگال کا تاراں ظالمی دور رن پتاں چاراں پھر کتیاں آسی راج گداراں کہ وتی براتانی ہونواراں کڈ چھی گپا کے سوئی کاراں بزگیں راج منگما ماراں ملوتی گینو انگ بیگاراں تز مردانی چوک چنداراں ہستگد یک مردی بلند شانے راج سردار و نواب خانے زمزنے رندانی زگی مانے نئے دگے قصاب دلگرانے اچار کنڈا ترتا مہتر شال چبار دنگلین گوادیر مند کڈان بلوا ماہر حد کلوا بیلیا ظاہر اہل ڈگارانی سربران رندان وادی کے میری مجلسان نندان عالی جند حق کے فرزندان میر آدینگے دلے بندان شاکر شیخ کے پدو رندان کشوران نامدارا ہمک اندان میر امید خانہ گمتی گراتاں میری حقل درند شہماتاں رندگے ہستے آمنا یاتاں لمٹ نوا میرے کے پچال ماتاں باریں کئی ذات و کئی ذریاتاں مفتگو رن تو جانش پرگواتاں نیو داوندہ حکم کتا شاہا پنچ شمالور بیتگا راہا ایر کپاں باغیں مند درگاہا ایشو تو سربیتا ہما جاہا جستا میرا کی یک انا گاہا بزدلی امرائی تتکنچی جاہا جج تک دوزن شور و الگارا دو نفر چوٹے دیں پر سردارا پھر کتے تواری میر امید خانہ تو بدے دست چادیاں مارا تو جواب گردیں زمجنے رندہ من لوٹاں ایوڑیں زندہ کہ بیباں دنیا شرمندہ بیدلیں مردوں رم مکان زندہ ایرا مردانی نشان جنگے بلوچی غیرتو ننگے مرتبہ شاہو پوتی حقا مال نداتن تی ظالمی ترکا سمیے گوکان سرا دودا شاکر شیخ پا گوہرے ایران پروتی حقا مرتبہ ورنا مکنا نامائے دوبار رجنا زندگاں دانکے دات نبان ذران من چطور موقع شہرتا تران جج تک آمیر امید خانہ پروتی مردی توکلو شانہ من اول حق اللہ درہ دیما لرزتاں ورنہ آہیے دیما رن کو تیران چو جنبرا بشی بیت شہید سردار و گلو وشی حالی شنگد میں بلو مندہ دک کاران دن قصر کندہ دیرو غازی اکبر ہندہ گمزنے آلہ حرکت دل زندہ قاصدی جلدی درک دین داتا میر امیر محمد جلدی حال داتا رومبتاں ورنہ چوک سہگواتا میر حلیل گونڈا تو کسان ذاتا میر فتح محمد ادا نیا ساڑی کہ گنی حالا بیتگا جاڑی پگلو وشی کود دفن سردار کو شہیدی بیتگا نامدار پتی مرگا کے گمیگ بازار چدلا لہڑے چستمت پہار تلوسان کوکوان کنا شانتول ریوگو زاری کنا بلبل پشپدا توفیقی بدنت اللہ میرا لیلانا آمایا جلا نوک کا نامی پشپدا تیگا جان اندر گیجی رنت پدا تیگا دنیا چوستینہ گزیر رہا کہتے پر مردان چو تہار ماہا سلے نامت کے پوتی ساہا غیرت کشی پادن جاہا گیدیا مردان نشان ایران آکے نامردان نشتگو چیران کت تک مردان نوبتو باری آخری دور اتکران خواری دزیو دنگیو حرام واری شانتلے کنتو کوکوان ناری شرطنے سردار مرتگان پاری دلکیا پریاتو گرک زاری اتکران لنجے شب تہار ماہی دور علازی تا روزن بانگواہی ہر یک مردی کے شان کا چاہی مرتگان ما لنج زیران ماہی بس کا بالا چتو مکن واہی کم مکان کوٹا تی ندے سے آئی